السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید ہے میرے دوست بھرا سارے ٹھیک ٹھاک ہوں۔ بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرݨے سٹارٹ۔ تاں فائنلی اساں 24، 25، تقریباً 27، 28 ݙینہہ گھر رہ ڳئے ہیں۔ تاں اڄ اوندے باوجود وت اساں اڄ دکان تے ہیں۔ تاں دکان کھلینے ہیں، تاں ٻاہروں کچرا وغیرہ ساݙا اونویں پئے تھیا، سامان کھنڈیا ہویا سارا تاں کوئی ݙکھ۔ تاں دکان بند ہئی، کافی عرصہ ݙیہاڑاں دے بعد اڄ دکان تے وت پہنچے ہیں۔ تاں کھلینے ہیں تاں تہاکوں اندر دا ویو وغیرہ ݙکھینے ہیں۔ ٻاہروں ولا گند بلا لے کو سارا، کافی ݙینہہ تھی ڳئے، نہ کوئی نال والا ہمسایہ ہی کائنی، او وی چھٹی تے ہے تے میں آپ وی چھٹی تے ہاں۔ تاں اے ساری ݙیکھو مٹی وغیرہ صفائی کرینے ہیں، سامان کڈھدے ہیں۔ ایݙے ݙیکھو، اے اندھاری وغیرہ آندی رہ ڳئی نا، سارا کم خراب تھیا پیا اتھاں۔ تاں ہݨ دکان وغیرہ کھلینے ہیں، تاں تہاکوں اوندا ݙکھینے ہیں، سامان شمان صفائی وغیرہ کریسوں۔ تاں گندم ہݨ فائنل تھی ڳئی ہے، تاں روزہ وی اساں اڄ رکھ گھدا ہے۔ پہلے تاں گندم وچ مصروف رہ ڳئے نا، روزے نہیں رکھی، چاہے تھوڑے روزے رکھے ہن۔ تاں اڄ ماشاءاللہ وت اساں روزہ رکھے، جمعے دا ݙینہہ ہے اڄ۔ تے ماہ رمضان دا آخری جمعہ ہے پیا۔ ہاں، اے کافی ساری اوزاراں دے وی مٹی ہے پئی ݙیہدے پئے سو۔ تاں اندھاریاں آندیاں رہ ڳئے نا، تے اس واسطے سارا سامان کھنڈیا پئے۔ تے ایݙے ٹوپاں وی سارا کباڑ، مٹی کافی ساری ہے پئی، سارے دکان دی صفائی کرݨی پوسی۔ تاں روزے نال تہاݙے سامݨے کم ہی تاں بندے کولوں نہیں تھیندا کہ جس ٹائم بندے کول روزہ ہووے۔ لیکن کوشش تاں کریسوں دکان ہے پئی، کیونکہ ہݨ تاں دکان تے کم کرݨا ہے۔ عید آ ڳئی، عید دا خرچہ پاݨی وی تے بݨاوݨا ہے۔ تاں ہݨ اساں سامان صفائی کرینے ہیں۔ فائنلی سامان اساں کڈھ گھدے۔ تاں صفائی ہݨ کرینے ہیں، تہاکوں اوندا ویو ݙکھائیسے۔ تاں کباڑ دی سیٹنگ وی کرینے ہیں، جیڑھا پیندے پئن، ٹوپاں وغیرہ وی کھلیاں شلیاں پئن، انہیں کوں وی صحیح کرینے ہیں۔ اس سائیڈ تے وی صفائی کرینے ہیں۔ تاں روزہ وی ہے، ساکوں شاگرد وی اڄ کائنی آیا۔ چلو او آ ونڄے نا تاں کوئی صفائی او کر گھنے۔ تاں او پتہ نہیں آندے یا عید توں بعد آندے یا عید توں پہلے آندے، ہݨ اوندا پتہ کرینے ہیں۔ اڄ آ تاں دکان تے ڳئے نا، ہݨ اوندا پتہ کریسوں بھئی کیوں اتنی چھٹی تے ہے۔ سارے کوں اساں تاں چلو گندم وچ مصروف رہ ڳئے، اونکوں اساں آکھیا بھئی دکان تے توں آ ونڄیں وقتی، تاں او اڄ وی کائنی پہنچیا۔ تاں ہݨ اوندا پتہ کرینے ہیں، تاں وت او آسی تے صفائی کریسی، کیونکہ ساکوں تاں ہے روزہ، اساں تاں اے اوزار صاف مساں کریسوں، باقی جیڑھا سامان خراب تھیا پئے، مٹی شٹی ڄمی پئی ہے، او تاں او آ کے خود کریسی شاگرد۔ روزے نال تاں کوئی کم نہیں تھیندا نا۔ تاں امید کرینے اے آلا اڄ ولاگ تہاکوں پسند آسی، پسند آئے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرے، لائک کرے، دوستاں نال شیئر کرے۔ انشاءاللہ نویں ویڈیو ملسوں، تب تک کے لیے اللہ حافظ، ہمیں دعا میں یاد رکھیے گا۔